موهي، ائين ته اسين اڪثر ملندا رهندا آهيون، پر اچ ته اڄ تو بابت ڪجهه ڳالهه ٻولهه ڪريون. لڏپلاڻ بعد ڀارت ۾ تنهنجي شروعاتي زندگي ڪيئن گذري؟ ورهاڱي بعد اسين پهرين جوڌپور آياسين. جوڌپور ۾ مائٽن مون کي هندي اسڪول ۾ داخل ڪرايو. سال ڏيڍ کان پوء بابو احمدآباد وٺي آيو. احمدآباد ۾ مون کي گجراتي اسڪول ۾ داخلا ملي. اتي اٺ ڏهه مهينا رهياسين. دڪان تي ئي بابو مسافر خانو ۽ سائيڪلن جو دڪان هلائيندو هو ته ڪاڪا، ڪاڪيون ۽ منهنجي ماء احمدآباد آيا ۽ اسين ڪبير نگر جي هرجيون چال ۾ اچي رهياسين. ڪبير نگر ۾ وري سنڌي اسڪول مليو. اهڙي نموني منهنجو پهريون درجو ٻه ٽي سال پئي هليو. ڀلا تون پڙهائيء ۾ ڪيئن هئين؟ هيترن اسڪولن جي آزمودي کان پوء ته ڪو ڏڏ به هوشيار ٿي پوندو. هميشه پهريون نمبر ايندو هوس ۽ اهو سلسلو مئٽرڪ تائين جاري رهيو. اسڪولي جيون جا ڪي ميڊل اڃا به جانڪيء وٽ سنڀالي رکيل آهن. تنهنجي اسڪولي زندگيء جون ڪي يادگيريون؟ اسڪول ۾ جڏهن به ڪو ماستر ڪنهن پيريڊ ۾ نه ايندو هو ته مان مانيٽر طور اهو وشيه پاڙهڻ شروع ڪري ڇڏيندو هوس ۽ منهنجا هم ڪلاسي چپ چاپ مون کي برداشت ڪري وٺندا هئا. نه صرف ايترو پر ڏنل هوم ورڪ به ڪري ايندا هئا. اسڪول ۾ ئي نائين درجي ۾ جانڪي ملي، جيڪا اڄ تائين منهنجي هم ڪلاسڻ آهي. پنهنجي وواهت جيون جون ڪي سونهري گهڙيون جيڪي تون اڄ به وساري نه سگهيو هجين؟ ها، اوڻيهه سئو چوهٺ ۾ پيار جي شادي ٿي جانڪيء سان. خوب گهمياسين، ڦرياسين. کلياسين، هڪ ٻئي جو مذاق اڏائڻ به سکي ورتوسين ۽ ائين هڪ ٻئي جي وڌيڪ صحبت ماڻيسين. سونهري گهڙيون ڇا ٿينديون آهن خبر ناهي پر جيون ۾ اس رهي، روشني هئي، ڪجهه تپت به. ڀلا تون پنهنجن ٻارن جي باري ۾ ڪجهه ٻڌائڻ چاهيندين؟ ٻه ٻار ٿيا، سنيل ۽ نيتو. سنيل مون وٽ مهمان طور ئي آيو. گذريل سال هميشه لاء موڪلائي ويو. نيتوء پيار جي شادي ڪئي، پر ممي پپا کان ٿورو وڌيڪ همٿ واري نڪتي. هڪ مسلم ڇوڪري نديم سان نڪاح ڪيائين ۽ هن وقت ڪويت ۾ آهي. مون کي ڏوهٽي جي سوکڙي به ڏني اٿس. موهي، ويجهڙائيء ۾ توکي شخصي زندگيء ۾ گهرا صدما رسيا آهن. ايتري قدر جو ڪو رواجي انسان جيئڻ جي اڇا ئي ڇڏي ڏي. تو انهن گهٽنائن کي ڪيئن کنيو آهي؟ سچ آهي. سنيل کان پوء ٽن مهينن جي اندر ئي منهنجو ننڍو ڀاء ڪشن به گذاري ويو. سخت صدما هئا. پر مون جيون جي احساسن کي، جذبن کي بلڪل سانت نموني ڪاملي کنيو آهي. شايد ان ڪري مون اهي برداشت ڪري ورتا. ڪنهن وڏي خوشيء تي مون ناچ نه ڪيو آهي. ڪنهن وڏي ڌڌڪي تي مٿو نه پٽيو آهي. رهي ڳالهه جيون جيئڻ جي اڇا جي ته فرينچ ليکڪ جيان پال سارتري چيو آهي ته We are condemned to live. هوڏانهن گرو نانڪ چيو آهي تيرا ڀاڻا ميٺا لاگي ۽ ڪنهن ائين به چيو آهي Pain is inevitable, suffering is optional. دک اڻٽر آهي پر پيڙا مرضيء تي آهي. ته بس سوال رخ جو آهي، منهنجو رخ ٿورو سانت رهيو آهي. هينئر اچون تنهنجي ساهتڪ جيون جي باري ۾. اهو ٻڌاء تو شاعريء جي شروعات ڪيئن ڪئي؟ اسڪولي جيون ۾ جانڪيء جي صحبت ڪري ڪي رومانٽڪ غزل لکيا هئا، رومانٽڪ ڪويتائون لکيون هيون، پر اهي شاعري کان وڌيڪ تڪ بنديون هيون. ڀلا تو پنهنجو تخلص موهي ڇو چونڊيو؟ ڇا حسد جو اثر هو؟ نه، حاسد جي اثر هيٺ نه. منهنجو مامو لڇمڻ داس ساهتيه ۾ رچي رکندڙ هو. منهنجون ڪويتائون پڙهي هن ڏٺو ته منهنجي ڪويتائن جي مواد ۾، Content ۾، موهه جو عناصر وڌيڪ آهي. هن موهي مقرر ڪري ڇڏيو. موهي، تنهنجين ڪويتائن جو جائزو وٺي ڏسبو ته صاف ظاهر ٿيندو ته تضاد کان چهنب ۾ ڪک تائين سفر ڪندي ڪندي تون وڌيڪ سڌو، چٽو ۽ گهرو ٿيندو ويو آهين. ان باري ۾ توکي ڇا چوڻو آهي؟ سٺي ڳالهه آهي جيڪڏهن ائين سوچيو ٿو وڃي. مڻڪو، تنهنجي هڪ ئي ڪردار تي رچيل ڪويتائن جو سنڌيء ۾ نه صرف ڀارت جي ٻي ڪنهن ٻوليء ۾ شايد پهريون مجموعو آهي. تون اهو ٻڌاء ڀلا مڻڪوء جهڙي هڪ عام رواجي ڳوٺاڻي ڪردار کي کڻي ڪويتائون رچڻ جو خيال توکي ڪيئن آيو؟ 1986 ۾ مان هڪ اهڙي ڳوٺ ۾ رهيس جتي مون مڻڪو ڪردار ڏٺا. انهن تان مان بيحد متاثر ٿيس ۽ 87 ۾ مان وري دبئي هليو آيس. مڻڪو شهر پهچي ويو ته سلسلو مڻڪو جو ان ڳوٺ کان شروع ٿيو ۽ مان سمجهان ٿو ته 1992 تائين جاري رهيو. مڻڪو ۽ واسديو موهي شايد هڪ ٻئي کي ريپريزنٽ ڪن ٿا. هن جي ٻولي به اڻگهڙ ۽ رسٽڪ رکي وئي جيئن ريئلٽي جي وڌيڪ ويجهو رهي. مڻڪو باقاعدي ڏسجي کڻي ته الڳ چيز هئي ۽ آهي ۽ تنهن کان پوء مان ائين چوڻ چاهيندس ته تو واپسي شروع ڪيو ۽ هڪ ئي ڪردار تي اهو ڪويتائن جو ڪتاب آيو ته مون کي خوشي آهي ته مڻڪو کان پوء ٻيو به اهڙو ڪتاب آيو جيڪو هڪ ئي ڪردار تي آهي. موهي، تون نئين ڪويتا جو باني شاعر ٿو ليکيو وڃين. تنهنجا پهريان ٽي مجموعا به ڇند هيڻ ڪويتا جا مجموعا ها. پوء تنهنجو رجحان غزل طرف ڪيئن ٿيو؟ درحقيقت مون شروعات ئي غزل سان ڪئي هئي. نئين ڪويتا ڏانهن مان پوء مڙيس ۽ ڪويتا ڪندي ڪندي مون کي ائين محسوس ٿيو ته غزل ۾ غزل جي فارم ۾ گهڻو ڪجهه ڪري سگهجي ٿو ۽ مون شروع ڪيو. وقت ڏيکاريو ته مان غلط ڪونه هوس. ڀلا علم عروض سکڻ لاء تو ڪنهن شاعر کان اصلاح ورتي يا ڪو استاد ڪيو؟ ها، ارجن حاسد. تو علم عروض تي به شاعري ڪئي آهي ۽ ڇند وديا جو به تون ماهر آهين. اهو ٻڌاء ته توکي وڌيڪ سهوليت ڪهڙي ٽيڪنيڪ ۾ ٿيندي آهي؟ مان ٻنهي ۾ ڪمفرٽيبل آهيان. منهنجي لاء ٻئي آسان آهن. هڪ ئي ڳالهه آهي منهنجي لاء. تنهنجا غزل اڪثر ننڍي بحر وارا هوندا آهن ۽ ڇند وديا ۾ به اڪثر تنهنجون ماترائون گهٽ ماترائن تي 14 16 ماترائن تي غزل جي آسپاس هوندا آهن. ڪڏهن تو لنبي بحر ۾ يا وڌيڪ ماترائن ۾ لکڻ جو باري ۾ سوچيو آهي؟ سوچيو ڇا، مون لکيا آهن. مون وڏي بحر ۽ چوويهن ڇويهن ماترائن وارا غزل لکيا آهن. البت مون کي لڳندو آهي ته ننڍي بحر يا ٿورين ماترائن وارا غزل پنهنجو پاڻ ۾ هڪ تجربو آهن ۽ چئلينج آهن. هڪ مثال مان ڏيڻ چاهيندس، پير پير سان، واٽون خوشبو. اٽي ڏڪر گل، لاٽون خوشبو. جسم قيد ۾، ٻانهون خوشبو. هاڻي ان ۾ صرف اٺ ماترائون آهن ۽ ثاني مصرع ۾ صرف چار ماترائون قافيو، چار ماترائون رديف. ته ڏسندا پنهنجو پاڻ ۾ هڪ تجربو آهي. موهي، اڪثر ڏٺو ويو آهي ته ڇند وديا ۾ جتي يت يا پاز اچڻ گهرجي يا ته وري علم عروض وانگر ڇند وديا ۾ ڪي حرف حذف ڪرڻ روا ڪونه هوندو آهي پر وڏا وڏا استاد شاعر به ان کي درڪنار ٿا ڪري ڇڏين. ان باري ۾ تنهنجو ڪهڙو رايو آهي؟ يت جي معاملي ۾ مان ٿورو سخت آهيان. يت معنيٰ پاز. جيڪڏهن پاز صحيح جڳهه تي نه ايندو ته گاڏي ڊگ ڊگ ڪندي، پڙهڻ ۾ ڏکيائي ٿيندي. ۽ رهي ڳالهه حرف حذف ڪرڻ جي ته ڇندن ۾ حرف حذف ڪرڻ مون کي اگرو لڳندو آهي، ان ڪري مون ان کان پاسو ڪيو آهي. غزل ۾ تنهنجي خاص سڃاڻپ آهي رديف. تو جيترا نوان ۽ انوکا رديف اڄ تائين ڪنهن به سنڌي شاعر ڪم نه آندا آهن. مثال طور، ڇانو هاريل لڳيس چانئٺ تي، ڇانو هاريل لڳيس چانئٺ تي، انب جو وڻ وڻيس چانئٺ تي. هوء دريء تي بيهي ڪري ٿي پنڌ، اک ٿي اٽڪي پويس چانئٺ تي. تون ٻيا ڪي مثال ڏيڻ چاهيندين؟ ٻئي ڪتاب اهڙن مثالن سان ڀريا پيا آهن. رديف جي معاملي ۾ ڪافي آهن غزل. ڪي مثال مان ڏيان جيڪر. آڏيون ڦڏيون لڪيرون پڙهي ماٺ ٿي وڃي. آڏيون ڦڏيون لڪيرون پڙهي ماٺ ٿي وڃي. ڪارين اکين ۾ ڇانو ڏسي ماٺ ٿي وڃي. هو برف جو ٺهيل آ پگهرجي ڦڙو ڦڙو. هو برف جو ٺهيل آ پگهرجي ڦڙو ڦڙو. ڀڻ ڀڻ ڪري ٻه لفظ چئي ماٺ ٿي وڃي. ٻيو ٻيو مثال آهي تکي اس ۾ رديف آهي ان ۾، گهنج هڪڙو به چهري تي نه ڏسان، گهنج هڪڙو به چهري تي نه ڏسان، ٻوٽا ساوا رهن تکي اس ۾. ڪيئي موتي چهي وٺي ڌرتي، ڪيئي موتي چهي وٺي ڌرتي، ڪوڏرون جيئن هلن تکي اس ۾. موهي، تو شاعريء ۾ تصوير ڪشي به ڪئي آهي. مثال طور، شاهوڪاري رڻ پٽ جي ڏس، شاهوڪاري رڻ پٽ جي به ڏس، شاهوڪاري رڻ پٽ جي ڏس، پلٿي ماري سج ويٺو آ. يا وار کڏ تي وڃي سڪائين ٿي. وار کڏ تي وڃي سڪائين ٿي، شهر سارو اچي ڇٽيء هيٺان. ان جا ٻيا ڪي مثال؟ تصوير ڪشيء ۾ ڪي مثال، ها، روڊ جي چير چير ۾ الجهيل، روڊ جي چير چير ۾ الجهيل، چونڪ وٽ ٻار ڪو ڊنل سهميل. گهاو پنهنجا ڍڪي ڇڏيندو آ. گهاو پنهنجا ڍڪي ڇڏيندو آ. برف جو ٽڪرو ڪيئن لڳي رهنديل. برف جو ٽڪرو ڪيئن لڳي رهنديل. ههڙو ٻيو مثال آهي. چهنب ۾ ڪک ڏسان گهر لڳندو. ڀت جي ڇانو ۾ ويهان گهر لڳندو. ڪٽ لڳل تالو ڏسي هٻڪي هو. ڪٽ لڳل تالو ڏسي هٻڪي هو ۽ مان ڪنڍو ٿي وڄان گهر لڳندو. ڪافي مثال آهن. تنهنجا ڪي ڪي شعر اصل دل ۾ چير ٿا وجهي ڇڏين. جيئن، سوني گهر ۾ ٻار بانبرا پائي. سوني گهر ۾ ٻار بانبرا پائي، ٻن لاشن سان ور ور وچري. اهڙي نموني ٻيا به ڪي شعر آهن. تون ٻڌاء توکي اهڙا خيال ڪيئن آيا؟ گجرات ۾ رهندڙ آهيان ۽ گجرات جي فسادن جي باري ۾ ته تون گهڻو پڙهندو هوندين، ٻڌو به هوندئي. ڪي ڀيانڪ تصويرون اچن ٿيون سامهون. اهڙا شعر نڪري اچن ٿا. ماحول مان ئي پيدا ٿين ٿا. موهي، توکي غزل گو شاعر طور سڃاتو وڃي ٿو. تو ڪڏهن نظم، گيت، ترائيل، سانيٽ يا شاعري جي ٻي ڪنهن صنف جي باري ۾ سوچيو آهي يا ڪڏهن ڪا ڪوشش ڪئي آهي؟ نه، ڪو به ڪنٽينٽ، مواد، طئي ڪندو آهي ته ڪهڙي فارم ۾ اهو اچڻ کپي. تنهنڪري نظم يا ٻي ڪا به صنف مون سوچي ڪانهي. جنهن نموني منهنجي خيال ۾ مواد آيو آهي، اهو نئين ڪويتا جو هجي يا غزل جو هجي، ڪنهن ڪهاڻي جو هجي يا ناٽڪ جو هجي ته فارم مقرر ٿي ويندو آهي ته ڪنٽينٽ مواد ئي مقرر ڪندو آهي ته ڪهڙي فارم ۾ اهو اچڻ کپي. سنڌيء جي ڪهڙن همعصر شاعرن توکي متاثر ڪيو آهي؟ نه، مان ڪنهن کان به متاثر نه ٿيو آهيان، ڇاڪاڻ ته منهنجو وشواس آهي جيڪڏهن مان ڪنهن کان به متاثر ٿيان ٿو ته ان جي پاڇي ۾ رهندس. مون هميشه ڪوشش ڪئي آهي ته مان پنهنجو پيچرو پاڻ ٺاهيان. مڻڪو ان جو مثال آهي. رديف غزلن جا مثال آهن ته متاثر ڪرڻ جي يا متاثر ٿيڻ جي ڳالهه ئي ڪانهي. ڪي وڻندا هجن اها ڳالهه ٻي آهي. تو هڪ اڌ ڪهاڻي ۽ ايڪانڪي به لکيا آهن. پوء به تو شاعري جي صنف ڇو چونڊي؟ سهوليت جي لحاظ کان يا ٻين صنفن تي عبور حاصل نه ڪري سگهڻ جي لاچاري وچان؟ مون پهرين چيو آهي ته مواد ئي طئي ڪندو آهي ته ڪهڙي فارم ۾ اهو اچڻ کپي. تنهنڪري ڪهاڻي يا ناٽڪ جي لکيو آهي ته مواد جي حساب سان، ڪنٽينٽ جي فارم ۾، ڪنٽينٽ جي حساب سان. ۽ رهي ڳالهه عبور حاصل ڪرڻ جي ته ڪماليت حاصل ڪرڻ جي ته هڪ لنبي پرڪريا، Process، آهي، عمل آهي، سلسلو آهي. اهو ته جاري ئي رهندو، اهو ڪٿي به پورو ڪونه ٿيندو آهي. موهي، ڇهين ڏهاڪي ۾ نئين ڪويتا جي نالي ۾ پروليون، ٽوٽڪا، لفظي قلابازيون الائي ڇا ڇا لکيو ويندو هو. ايتري قدر جو جيڪو گهر کان رسندو هو، چوندو مان نئين ڪويتا جو شاعر آهيان. ان دور جي ۽ اڄ جي ڪويتا جي باري ۾ تنهنجو ڪهڙو رايو آهي؟ 60 جي آس پاس مطلب ڇهين ڏهاڪي ۾ ڪويتا، نئين ڪويتا جنهن کي چيو ويو، هڪ ڌارا جي روپ ۾ نه پر سيلاب جي روپ ۾ آئي ۽ جيئن ٿيندو آهي سيلاب جڏهن ايندو آهي ته گهڻو ڪجهه گند ڪچرو رستي جو ان سان وهڻ شروع ڪري ڇڏيندو آهي. نئين ڪويتا سان ائين ئي ٿيو. ڇهين ڏهاڪي ۾ نئين ڪويتا سيلاب وانگر ئي آئي ۽ ان ڪري گهڻو ڪجهه گند به آيو. پر سيلاب کان پوء هڪ سٺي ڳالهه ٿيندي آهي، فصل سٺو ٿيندو آهي. نئين ڪويتا ڪاويه ۽ نئين ڪويتا جي نواڻ پاڻ ۾ ملي ڪري هڪ اهڙي رچنا ڏني جيڪا قابل تعريف هئي ۽ اڄ چاليهن سالن کان پوء اها ڪويتا هڪ پختي ڪويتا ٿي سامهون نظر اچي ٿي. اڄڪلهه سرڪاري انعامن، سيمينارن ۽ مالي مدد جي ڀرمار آهي. توکي نٿو لڳي ته مريض کي حد کان وڌيڪ دوائون ٿيون ڏنيون وڃن؟ اهي انعام، سيمينار ڪيترن ئي غير معياري ليکڪن، شاعرن کي نصيب ٿين ٿا. ان ڏس ۾ سنڌي ٻوليء کي ڪهڙو فائدو يا نقصان ٿي رهيو آهي؟ هاڻي تون سنڌي ٻوليء کي مريض طور کڻين ٿو ته پوء دوائون ته ضروري آهن ئي آهن. رهي ڳالهه غير معياري ليکڪن کي انعام ملڻ جي ته ڏوهه سسٽم جو آهي. فائدي نقصان جي ڳالهه اها آهي، فائدو اهو آهي ته انعامن جي ڪري ڪتاب ڌڙا ڌڙ ڇپجي رهيا آهن. نقصان البت اهو آهي ته جيڪڏهن ڪا غير معياري انعام يافته رچنا ٻيء ٻوليء ۾ ترجمو ٿي اچي ٿي ته ٻين جي سامهون سنڌي ساهت جي هڪ غلط تصوير اڀري ٿي. اهو نقصان آهي. موهي، شاعري ڪرڻ لاء توکي ڪي سهولتون کپنديون آهن؟ بلڪل نه. آن the contrary منهنجون رچنائون گهڻو ڪري مسافري ڪندي ٿيون آهن، ٽرين ۾، بس ۾ يا پنڌ ڪندي. ڇا توکي لڳي ٿو ته شاعري ڪرڻ لاء ڪي ٻاهريون ڪي تڪليفون ضروري آهن؟ بلڪل نه، شاعري ڪرڻ لاء ڳل کي چماٽ هڻي ڳاڙهو ڳاڙهو ڪرڻ جي ضرورت ڪانهي. بلڪل ضروري ڪونهي ۽ منهنجو ته ائين وشواس آهي ته most mediocre poetry comes from genuine feelings. I repeat, most mediocre poetry comes from genuine feelings. حقيقت ۾ ڇا ٿيندو آهي سچ سچيون ڀاونائون يا جذبا آزمودا ڪيميڪلي ٽريٽ ڪري رچنا ۾ آڻڻا پوندا آهن ۽ تڏهن ئي ڪا قابل قبول رچنا اڀرندي آهي پيدا ٿيندي آهي. پنهنجين رچنائن ۾ تون لفظن کي ڪيتري اهميت ٿو ڏين؟ بيحد. شاعري بيٺل ئي لفظن تي آهي، ٻوليء تي آهي. موهي، توسان ڪڏهن ائين ٿيو آهي ته ڪو خيال يا فليش هجي پر ان اظهار لاء توکي لفظ نه ملندا هجن ۽ تون انهن لفظن جي تلاش ۾ ڏينهن، هفتا، مهينا ڀٽڪندو رهيو هجين؟ ها ٿيندو آهي. مان ٻوليء جي نسبت ۾ ڪافي حساس آهيان. جيستائين ڪو موزون لفظ يا اظهار مون کي نه ملندو آهي، مان ان لاء سوچيندو رهندو آهيان ۽ تلاش جاري رهندي آهي. هڪ مثال مان ڏيڻ چاهيندس. مون شعر اڳ ۾ پڙهيو آهي شايد. هو برف جو ٺهيل آ، پگهرجي ڦڙو ڦڙو. ڀڻ ڀڻ ڪري ٻه لفظ چئي ماٺ ٿي وڃي. ان ۾ برف جو پگهرجڻ توکي خبر آهي ڦڙو اڪرندو آهي، گئپ وري ڦڙو ڪرندو آهي ۽ اهڙي نموني ڀڻ ڀڻ به رهندي آهي. ڀڻ ڀڻ مون کي ڪافي تلاش کان پوء مليو. تنهنجي شاعريء ۾ ڪي اهڙا لفظ آهن جن جو تو استعمال نه جي برابر ڪيو آهي. مثال طور، ورنه، اگر، مگر، ڀي، بارش، راهه، نيڻ، آفتاب وغيره وغيره. ڇا توکي انهن لفظن کان پرهيز آهي يا تون انهن کي اگرو ٿو سمجهين؟ نه، ائين پرهيز ته ڪنهن به لفظ کان ڪانهي. پر ڪي حشو لفظ، سڌا سنوان حشو لفظ اگرا ضرور لڳندا آهن. ڀي انهن مان هڪ آهي. تنهنجي شاعريء ۾ ڪي پيارا لفظ به آهن. مثال طور، ندي، سمنڊ، بادل، اس، واري، بيابان، سج، چنڊ، وڻ، کنڊهر، جن کي تو ور ور ڪري دهرايو آهي. تون انهن جي باري ۾ ڇا ٿو چوڻ چاهين؟ ٿي سگهي ٿو دبئي ۾ اچڻ کان پوء اهي لفظ وڌيڪ آيا هجن. دبئي ۾ واري به آهي، سمنڊ به آهي، اس به آهي، ڪي کنڊهر به آهن ته ماحول مان شاعري پيدا ٿئي ٿي. پر هڪ ڳالهه ٻي به آهي. سمنڊ ۽ نديء جي، چنڊ ۽ لهرن جي رشتي مون کي ڏاڍو موهيو آهي ۽ ان تي مون ڪافي شعر چيا آهن. هڪ مثال مان ڏيڻ چاهيندس. جيئن پنهنجو رشتو سمنڊ نديء جو. پنهنجو رشتو سمنڊ نديء جو، توکي شايد کارو لڳندس. يا ڳوٺ کان دور کڙي سمنڊ مٿان. ڳوٺ کان دور کڙي سمنڊ مٿان، چنڊ ويڳاڻو لڳي سمنڊ مٿان. اهي سڀ شعر جيڪي آهن ماحول مان پيدا ٿيل آهن. موهي، شاعريء ۾ تون سڀ کان وڌيڪ اهميت ڪنهن کي ٿو ڏين، فن کي يا خيال کي؟ ٻنهي کي، ڇاڪاڻ ته ٻئي فن ۽ ڪنٽينٽ، مواد، ملي رلي ملي ڪري هڪ رچنا پيدا ڪندا آهن. ٻنهي جي اهميت ايڪول آهي. ۽ ٻوليء جي باري ۾ تنهنجو ڪهڙو خيال آهي؟ اڪثر ڏٺو ويو آهي ته رچناڪار خيال ته نئون ٿو ڏئي، پر ٻولي يا لفظ ساتوڪ ٿو ڪم آڻي. ان باري ۾ تون ڇا چوڻ چاهيندين؟ شاعري بيٺل ئي لفظن تي آهي. جيڪڏهن خيال نئون آهي ته ان قسم جي ٻولي به نئين هئڻ کپي. جيڪڏهن موافق يا موزون ٻولي نه هوندي ته خيال مڏو ٿي پوندو ۽ پرپز سرو ٿيندو ئي ڪونه، شعر ٺهندو ئي ڪونه. پوء سنڌيء جي ڪهڙن پنجن شاعرن کي تون نمبر وار بيهارڻ چاهيندين ۽ ڇو؟ نمبر وار ته نه بيهارڻ چاهيندس، ڇاڪاڻ ته شاعري ڪا امتحان ته ڪونهي جتي مارڪون ڏئي ۽ پهريون نمبر ٻيو نمبر ڪري بيهارجي. البت پنج شاعر جيڪڏهن تون چوين ٿو ته مان ليکراج عزيز کي سندس ڪماليت جي ڪري، نارائڻ شيام کي سندس جماليت جي ڪري، سڳن آهوجا کي مشاهدي جي ڪري، ارجن حاسد کي سندس اسٽريٽ لائين سينسبلٽي جي ڪري ۽ ايم ڪمل کي ڪوٽيبلٽي جي خيال کان ضرور پسند ڪندس. اهي منهنجا پسنديده شاعر آهن. هينئر نئين ڪويتا جا ڪي ڪوي جن کي تون اهم ٿو سمجهين ۽ ڇو؟ ڪويتا يا نئين ڪويتا جيڪا به چئو ٿا. مان ته ڪويتا چوندس، ان ۾ ڪي اهم شاعر يا ڪوي آهن، هريش واسواڻي ۽ هريڪانت ڄيٺواڻي، نامديو تاراچنداڻي، پريم پرڪاش، شيام جئسنگهاڻي، گوپ ڪمل، سندس واپسي بلڪل اهم آهي ۽ اهڙا ته گهڻئي ٻيا به هوندا پر هي شاعر يا ڪوي آهن جيڪي ڳڻي سگهجن ٿا. هينئر اهو ٻڌاء ته سنڌي شاعري ۾ تنقيد جو معيار ڪٿي بيٺو آهي؟ ائين ته تحسين جوڳو آهي پر اڃا به وڌيڪ بهتر ٿي سگهي ٿو جيڪڏهن ڪي سڄاڻ نقاد سجاڳ ٿين. موهي، توکي ڪڏهن ڪنهن تنقيد ڪو فائدو يا نقصان رسايو آهي؟ ساراهه ۽ نڪته چيني کي تون ڪيئن ٿو کڻين؟ تنقيد هميشه فائدو ئي رسائيندي آهي. ساراهه وڌيڪ سچيت ڪندي آهي ته اڃا بهتر لکڻو آهي. نڪته چيني سوچڻ لاء مجبور ڪندي آهي ته ڪٿي ڪا ڪمي رهجي وئي. اهو ته سڀني کي خبر آهي ته ٻين ٻولين سان گڏ سنڌيء ۾ به شاعريء جا پاٺڪ گهٽ آهن. پوء به ڪهڙو موهه توکي شاعريء طرف ڇڪيندو ٿو رهي؟ شايد موت کي مات ڪرائڻ جي لاء. ٿي سگهي ٿو ڪي ڪويتائون، ڪي غزل موهي کي هميشه زنده رکن. اڪثر ڏٺو ويو آهي ته انعام ملڻ بعد شاعر، ليکڪ ماٺ ٿي ويندا آهن. سنڌيء ۾ اڪثر ائين ٿيو آهي. ڪي ايڪر ٻيڪر مثال ڇڏي. تون ان باري ۾ ڇا چوڻ چاهيندين؟ انعام اڪرام ته رستي جا مائل اسٽونس آهن. ملندا پر اهم جيڪو آهي سو سفر آهي. سفر جاري رهڻ کپي ۽ سفر ڪٿي به پورو ڪونه ٿيندو آهي، ڪٿي به منزل ڪانهي ڪا، اهو هلندو رهندو آهي. تو ٻين ٻولين جي شاعريء جو به اڀياس ڪيو آهي. انهن جي ڀيٽ ۾ تون سنڌي شاعريء کي ڪٿي بيهاريندين؟ مان بلڪل وشواس سان چئي سگهان ٿو ته سنڌي شاعريء کي ٻين شاعري يا ٻين ٻولين جي شاعريء اڳيان شرمائڻو نه پوندو. ها، سٺي شاعريء جو تعداد گهٽ ٿي سگهي ٿو، سٺين ڪويتائن جو تعداد گهٽ ٿي سگهي ٿو، پر جيڪڏهن پرسنٽيج وائيز اسان ڪڍنداسين ته دل اڇلون ڏيندي. ڀلا اهو ته ٻڌاء موهي، تون شاعريء ۾ پاڻ کي ڪٿي ٿو بيهارين؟ ڇا تون پنهنجي شاعريء مان مطمئن آهين؟ مان ڪٿي ٿو بيهاريان پنهنجي پاڻ کي، اهو ته ڪم نقادن جو آهي. رهي ڳالهه مطمئن يا سنتشٽ هئڻ جي، سو مان ته بلڪل مطمئن ڪونه آهيان ۽ جنهن ڏينهن مان پنهنجي شاعريء مان مطمئن ٿي ويس، ان ڏينهن منهنجي شاعري بيهجي ويندي، گرو ڪانه ڪندي. ٻين ٻولين جي شاعريء جو به اڀياس ڪيو آهي. انهن جي ڀيٽ ۾ تون سنڌي شاعريء کي ڪٿي بيهاريندين؟ اتي مون کي ڏاڍو افسوس ٿيندو آهي ۽ مون اڳي ڪٿي لکيو به آهي ته اسان سنڌي هوندي، سنڌي ليکڪ هوندي سنڌ جي ادب کان ناواقف آهيون. ڪارڻ ته توکي به خبر آهي ته اسان وٽ پهچي ڪونه ٿو ساهتيه جو اسان ڪمپيريٽو اسٽڊي ڪري سگهون. يورپ ۾ جڏهن به ڪا رچنا ٿيندي آهي ته اها سڄي يورپين لٽريچر سان ڀيٽي ويندي آهي ۽ ان جو معيار مقرر ڪيو ويندو آهي ۽ بدقسمتي سنڌيء جي جو سنڌيء جي رچنا به ڪٿي بيٺي آهي خبر نه ٿي پوي. هاڻي اميد آهي ته ڪي سڻايون حالتون پيدا ٿينديون ۽ ڏي وٺ ٿيندي ته اسٽڊي ٿي سگهندي. موهي، تو جڏهن سنڌ ڇڏي ته تون ننڍڙو ٻار هئين. ڇا توکي ڪڏهن سنڌ ڏسڻ جي ڇڪ محسوس ٿيندي آهي؟ بيحد ٿيندي آهي، بيحد ٿيندي آهي ۽ مان هڪ ڀيرو ضرور وڃڻ چاهيندس ۽ مون کي خبر آهي ته هڪ ڀيرو ويندس ته ٻيو ڀيرو به بار بار وڃڻ جي ڪوشش ڪندس. منهنجي دلي اڇا اها آهي. اگر تون شاعر نه هجين ها ته ڇا هجين ها؟ موچي به هجان ها ته بوٽ سٺا ٺاهيان ها. ڀلا زندگيء ۾ تنهنجي وڌيڪ ۾ وڌيڪ شڪايت ڪنهن سان رهي آهي؟ پنهنجو پاڻ سان، پنهنجي انر سيلف سان. اهو ٻڌاء ته تنهنجن دوستن جو تعداد وڌيڪ آهي يا دشمنن جو؟ منهنجو صرف هڪڙو ئي دشمن آهي، منهنجو سيلف. هينئر رٽائر ٿيڻ بعد تون ڇا ڪرڻ چاهيندين؟ خوب مسافريون ڪرڻ چاهيندس. مسافريون ڪندس تڏهن ته ڪجهه لکي سگهندس. ڀلا موهي، اگر توکي موقعو ڏنو وڃي ته تون وري زندگي ڪيئن گذارڻ چاهيندين؟ ڇا تون پنهنجون ڪيل غلطيون وري دهرائڻ چاهيندين؟ ساڳئي پٿر تي ٺوڪر کائڻ ته سياڻپ ڪانهي. ها، واسديو موهي وري ٿيڻ چاهيندس. ان پٺيان هڪ لڪل خواهش به آهي ته 60 سالن بعد به سنڌي ادب ائين ئي جاري هوندو. ۽ پڇاڙيء جو سوال، سنڌي ٻوليء جو آئيندو؟ هند ۾ ته چنتا جنڪ آهي. اسڪول بند ٿي رهيا آهن، تعليم آهي ڪانه. پر اڃا دير ڪانه ٿي آهي. اسڪولن ۾ وڃون، ٻارن کي سنڌيت کان واقف ڪريون. ٿي سگهي ٿو ڪو شاهه سائين پيدا ٿي وڃي. هينئر توهان ڳالهه ٻولهه ٻڌي سنڌيء جي مايه ناز شاعر واسديو موهيء سان. مون کي پڪ آهي ته توهان کي مزو آيو هوندو. مهرباني.